سائين منهنجا ڪنهن ملڪ جو بادشاهه هاڻي اهو بادشاهه ويو گذاري ان جو پٽ شهزادو هجي هاڻي اهو شهزادو ان بادشاهه جي بادشاهي سنڀالڻ لڳو مطلب ته پنهنجي پيء جي بادشاهي سنڀالڻ لڳو اهو شهزادو هاڻي شهزادو اها بادشاهي هلائڻ لڳو ته ان جي پاسي ۾ هڪڙو ٻيو ملڪ هو ان ملڪ جو بادشاهه هن شهزادي جي بادشاهي تي سڙندو هيو ۽ هن سوچيو ته وڃي ڇو نه انهي شهزادي سان جنگ ڪريان ۽ اها بادشاهي پنهنجي حوالي پاڻ وٽ ڪريان. هاڻي بادشاهه ايترو ڪجهه پنهنجي ذهن ۾ سوچيندو رهيو ۽ اها ڳالهه هلي وئي. هاڻي ان ڳالهه جي خبر وڃي انهي شهزادي کي پئي. وزير آيو اچي شهزادي کي چوڻ لڳو ته شهزادا! فلاڻي هنڌ جو بادشاهه جنگ ڪرڻ چاهي ٿو ۽ اهو جنگ ڪري ۽ جيڪا پنهنجي بادشاهي آهي، جيڪو راڄ ڳوٺ ملڪ آهي، ان تي قبضو ڪرڻ ٿو چاهي ۽ پنهنجي هتي بادشاهي ڪرڻ ٿو چاهي. ته هتي شهزادو چوڻ لڳو ته آئون ڊڄڻو ڪونه آهيان، آئون شهزادو آهيان، پنهنجي پيء جو پٽ آهيان، ڏسان ته سهي اهو بادشاهه ڪيئن ٿو مون سان جنگ ڪري. انهي کي چئو فلاڻي ڏينهن تي اچي، ڀلي پنهنجا سپاهي وٺي اچي، آئون به تيار آهيان، منهنجا سپاهي به تيار آهن ۽ آئون ان سان جنگ ڪندس. سو وزير چوڻ لڳو شهزادي کي ته شهزادا! توهان ائين نه ڪريو، هني بادشاهه سان توهان جنگ نه ڪريو، توهان نوان آهيو، توهان کي ڪنهن شيء جي خبر ناهي. ته اتي شهزادو چوڻ لڳو ته نه آئون هني سان جنگ ڪندس. سو نيٺ خيرن جو وزير ويو، شهزادي وارو وزير ويو انهي بادشاهه وٽ ۽ بادشاهه کي چوڻ لڳو ته بادشاهه سلامت، اسان جو شهزادو توهان سان جنگ ڪرڻ جي لاء تيار آهي. سو بادشاهه چوڻ لڳو ته ڀلي ٺيڪ اهي، آئون به جنگ ڪرڻ جي لاء تيار آهيان. سو نيٺ خيرن جو اهو بادشاهه پنهنجا سپاهي وٺي آيو شهزادي سان جنگ ڪرڻ جي لاء. شهزادو به پنهنجا سپاهي وٺي ميدان ۾ لٿو. هاڻي هنن جي ٿي پاڻ ۾ جنگ. سو ڪافي سارا شهزادي جا سپاهي مري ويا، مارجي ويا ۽ بادشاهه جي هٿان شهزادو به ڪافي سارو زخمي ٿي ويو ۽ ان کي ڌڪ وغيره جام لڳي ويا بادشاهه جا، سو شهزادو زخمي ٿي پيو. سو نيٺ وڃي ڪنهن پاسي تي زخمي ٿي وڃي ڪريو ته ايتري ٽيم ۾ شهزادي جو وزير آيو ۽ وزير چوڻ لڳو شهزادي کي ته شهزادا هاڻي توهان جنگ کي ڇڏيو ۽ ڌوڙ وجهو هي بادشاهي ڏئي ڇڏيو بادشاهي پنهنجي زندگي پنهنجي جان کان مٿي ڪجهه به ڪونهي. سو نيٺ شهزادو چوڻ لڳو ته آئون هرگز ائين نه ڪندس ۽ پنهنجي بادشاهي، پنهنجو ڳوٺ، پنهنجو راڄ ڀاڳ آئون هني بادشاهه جي حوالي نه ڪندس. آئون مڙس ماڻهو آهيان، اڃا به جنگ ڪندس. سو نيٺ وزير چوڻ لڳو شهزادي کي ته شهزادا! توهان جي ڳالهه بلڪل صحيح آهي، توهان مڙس ماڻهو آهيو، پر في الحال توهان جام زخمي ٿي پيا آهيو، سو مهرباني ڪري منهنجي ڳالهه مڃو ۽ هتان نڪرو. سو نيٺ وزير انهي شهزادي کي ورتو گهوڙي تي ۽ کڻندي ئي گهوڙي تي ۽ سڌو نڪتو ڪنهن جهنگ طرف ۽ هوڏانهن اهو بادشاهه اڃا ان شهزادي جي سپاهين سان وڙهڻ لڳو، جنگ ڪرڻ لڳو ۽ بادشاهه جي نظر پئجي وئي ته هي شهزادو ڀڄي ويو ۽ جنگ جو ميدان ڇڏي هليو ويو. سو نيٺ وزير انهي شهزادي کي وٺي گهوڙي تي هلندو هلندو ڪنهن اهڙي جهنگ ۾ پڳو، ڪنهن ٻي بادشاهي ۾ اچي پڳو. اتي تمام جام جهنگ هجي. وزير ان شهزادي جي بادشاهي کان پري نڪري هڪڙي جهنگ ۾ آيو ۽ وزير چوڻ لڳو انهي شهزادي کي ته شهزادا توهان هاڻي هتي هن وڻ جي هيٺ ويهي ڪجهه ٽيم آرام ڪريو، گهوڙو هتي بيٺو آهي. آئون توهان جي لاء ڪجهه ٻوٽيون وغيره پٽي اچان جي توهان جي زخمن کي لڳايون ۽ زخم توهان جا ڪجهه صحيح ٿين ته اتي شهزادو چوڻ لڳو پنهنجي وزير کي ته ڀلي ٺيڪ اهي تون وڃي ڪٿان ٻوٽيون وغيره پٽي آ ۽ پاڻي ڪٿان ملي وڃي ته پاڻي به منهنجي لاء کنيو اچجان. سو نيٺ وزير نڪتو ٻوٽين جي تلاش ۾ ۽ پاڻي جي تلاش ۾ نڪري ويو جهنگ طرف چوڌاري جهنگ هجي سو نيٺ وزير نڪري ويو ۽ شهزادو انهي وڻ جي هيٺ ويٺو هجي سو ايتري ٽيم ۾ هڪ فقير اڇو گهوڙو ڪاهيو ان جهنگ جي رستي سان اچي پيو هاڻي ان فقير جي نظر انهي شهزادي تي پئجي وئي شهزادو جيڪو وڻ جي هيٺ گهايل زخمي ٿيو پيو هجي ته اتي فقير ڏسي انهي شهزادي کي چوڻ لڳو ته شهزادا توسان خير ته آهي، توکي ڇا ٿيو آهي، صفا رتو رت ڳاڙهو ٿيو پيو آهين، زخمي ٿيو پيو آهين، توسان خير ته آهي؟ تنهن تي شهزادي سڄي حقيقت ڪري انهي فقير کي ٻڌائي. هاڻي فقير به ڪو تمام پهتل هجي، جنهن کي هر شيء جو علم هجي، هر شيء جي خبر هئي، ڄاڻ هئي، سو نيٺ انهي شهزادي کي چوڻ لڳو، شهزادا تون پريشان نه ٿي، آئون تنهنجي مدد ڪرڻ جي لاء تيار آهيان، تون هڪ بادشاهه جو پٽ آهين، شهزادو آهين ۽ پنهنجي بادشاهي جي لاء تون هني بادشاهه سان وڙهين جنگ ڪيئي، سو آئون تنهنجي مدد ڪندس. سو انهي نيٺ ڇا ڪيو، انهي فقير، فقير ته پهتل هو، سو پنهنجي ئي علم سان پاڻي وغيره پڙهي ۽ انهي تي دم ڪري ۽ شهزادي کي ڏني ۽ چوڻ لڳو ته شهزادا هي پاڻي پي تون صحيح ٿي ويندين. سو نيٺ شهزادي ان فقير کان پاڻي کنيو ۽ اهو پاڻي پيتو. پاڻي پيئڻ سان اچانڪ ئي انهي شهزادي جا زخم وغيره سڀ ختم ٿي ويا ۽ شهزادو جهڙو چڱو ڀلو چاڪ هو اهڙو ٿي ويو زخم وغيره سڀ غائب ٿي ويا. تنهن تي شهزادو چوڻ لڳو فقير کي ته فقير بابا تنهنجون مهربانيون، تو منهنجا زخم سور سڀ غائب ڪري ڇڏيا ۽ منهنجي بدن ۾ تمام جام جان ۽ طاقت اچي وئي آهي. تنهن تي فقير چوڻ لڳو ڪا ڳالهه ناهي بابا، هاڻي تون هيئن ڪر هي منهنجو سفيد ۽ اڇو گهوڙو آهي تمام ڪم جهڙي شيء آهي. هن کي پاڻ وٽ سنڀالي رکجان ۽ تون تمام طاقتور هوندين ۽ توکي ڪير به ماري نه سگهندو، ڪير به تنهنجو مقابلو نه ڪري سگهندو. هي سفيد ۽ اڇو گهوڙو آئون توکي ڏيان ٿو. سو نيٺ فقير ان کي اهو اڇو ۽ سفيد گهوڙو انهي شهزادي کي ڏئي ۽ پاڻ ته هليو ويو. پاڻ اتان روانو ٿي ويو. هاڻي انهي شهزادي کي اهو اڇو سفيد گهوڙو ملي ويو، سو هاڻي اهو شهزادو ويٺو انتظار ڪري وزير جو ته ايتري ٽيم ۾ وزير به ڪٿان پاڻي جو بندوبست ڪري ۽ ڪجهه ٻوٽيون وغيره پٽي اچي شهزادي کي آڻي ڏني. هاڻي جڏهن آڻي ڏني ته جڏهن وزير ڏٺو شهزادي کي ۽ چوڻ لڳو، شهزادا توکي ڇا ٿي ويو، تون يڪدم ۾ صحيح سلامت ٿي وئين، تنهنجا زخم سور وغيره ڪيڏانهن ويا، تون گهايل ٿيل هئين ۽ هي سفيد گهوڙو بيٺو آهي، ڳالهه مون کي سمجهه ۾ نٿي اچي، خير ته آهي؟ تئي تي شهزادو چوڻ لڳو انهي وزير کي، خير آهي سڀ ۽ سڄي حقيقت ڪري انهي وزير کي ٻڌائي ته وزير ڏاڍو خوش ٿيو. وزير چوڻ لڳو ته واهه اهو ته ڪم تمام ڀلو ۽ سٺو ٿي ويو. تنهن تي شهزادو چوڻ لڳو هاڻي تون ان ڳالهين کي ڇڏ، ٽيم تمام جام ٿي ويو آهي، هلون پنهنجي سپاهين تي اهو بادشاهه اڃا به جنگ ڪندو هوندو ۽ حملو ڪندو هوندو، هلي پاڻ اتي پڄون. سو نيٺ گهوڙا ٿي ويا ٻه. هاڻي ان سفيد ۽ اڇي گهوڙي تي چڙهيو اهو شهزادو ۽ ٻئي گهوڙي تي چڙهيو وزير. هاڻي ٻئي گهوڙن کي هڪليندا هڪليندا سڌو آيا انهي جنگ واري ميدان ۾ جتي بادشاهه انهي شهزادي جي سپاهين تي اڃا به حملو ڪندو هو. ته هاڻي جڏهن انهي بادشاهه جي نظر انهي شهزادي تي پئي ۽ چوڻ لڳو ته هي شهزادو سويري جنگ ڇڏي ڀڄي ويو هو ۽ هينئر يڪدم ۾ صحيح سلامت ٿي ۽ اچي پيو ۽ اڇي گهوڙي تي چڙهيو اچي پيو، خبر ناهي. ته اتي بادشاهه هڪل ڪئي ۽ چوڻ لڳو شهزادي کي ته هل ڀڄڻا، تون سويري ڀڄي ويو هئين، هاڻي وري وري آيو آهين. ته اتي گهوڙي لتون هنيون، انهي سفيد گهوڙي، ان اڇو جيڪو گهوڙو هو، جيڪو فقير ڏنو شهزادي کي، انهي لتون هنيون، انهي بادشاهه کي بادشاهه وڃي پري ڪريو ته ايتري ٽيم ۾ شهزادو ٽپ ڏيئي اتان لٿو ۽ چوڻ لڳو انهي بادشاهه کي ته تون يڪدم ۾ منهنجي گهوڙي جي لتن ۾ ئي ڪرين پئين هاڻي تون نه بچندين. سو نيٺ انهي شهزادي پنهنجا وار ڪيا انهي بادشاهه تي ۽ انهي بادشاهه جي سپاهين تي سو سڀ ڀڄي جان ڇڏايون ۽ چوڻ لڳا ته هن شهزادي کي خبر ناهي اچانڪ ايتري طاقت ڪٿان اچي وئي. سو نيٺ سڀ اتان پنهنجي جان بچائي ڀڳا ۽ سڀ واپسي پنهنجي ملڪ هليا ويا. بادشاهه سوڌو سپاهي سڀ هليا ويا. سو نيٺ هاڻي ڪجهه ڏينهن اهو شهزادو ان سفيد گهوڙي کي پاڻ سان گڏ رکيو ويٺو هو ۽ ان فقير جو چيل هو، سو انهي شهزادي وٽ تمام جام طاقت ٿي ويلي سو هو گهوڙي کي پاڻ سان گڏ رکيو ويٺو هوندو هو ۽ هوڏانهن هو بادشاهه چوڻ لڳو ته ڪهڙي ڳالهه آهي ڇا مسئلو آهي مون انهي شهزادي کي زخمي ڪري ڇڏيو ۽ ڀڄڻ تي مجبور ڪري ڇڏيو، ڀڄي ويو ۽ يڪدم ۾ ئي ڪٿان اچي ويو ۽ اڇو گهوڙو به ڪاهي آيو ۽ صحيح سلامت مون کي ڳالهه سمجهه ۾ نه آئي، انهي هوند خوند ۾ هجي، سو نيٺ پنهنجي وزيرن کي، پنهنجي سپاهين کي، پنهنجي ماڻهن کي بادشاهه چوڻ لڳو ته وڃي انهي ڳالهه جي تهه تائين پڄو آخر مسئلو ڇا آهي؟ سو نيٺ انهي بادشاهه جا ماڻهو، سپاهي، وزير سڀ لڳي ويا انهي ڪم جي پويان. نيٺ انهي ڳالهه جي خبر پئجي وئي. سو اهي ماڻهو آيا. اهو وزير آيو اچي بادشاهه کي چوڻ لڳو، بادشاهه سلامت، هي ڳالهه هي آهي ۽ اهو سفيد گهوڙو جيڪو آهي انهي شهزادي وٽ جيڪو موجود آهي، جي اگر اهو ان کان پري ٿئي ته شهزادو ڪمزور آهي، انهي کان سواء شهزادو ڪجهه به نٿو ڪري سگهي. سو هاڻي انهي ڳالهه جي جڏهن بادشاهه کي خبر پئجي وئي، سو بادشاهه چوڻ لڳو وزير کي، هاڻي ڪيئن به ڪر، ڪجهه به ڪر، آئون پنهنجو خزانو لٽائي ڇڏيندس، اهو گهوڙو مون کي ڪنهن به حال ۾ کپي ۽ گهوڙو اهو مون وٽ اچي وڃي. سو وزير کي چوڻ لڳو، تون ڪوشش ڪر، ڪجهه به ڪر. سو نيٺ وزير چوڻ لڳو ته اهو ڪم ڪرڻ آهي ته ڏاڍو ڏکيو پر هاڻي انهي باري ۾ سوچجي. سو بادشاهه چوڻ لڳو، ڪيئن به ڪر، ڪجهه به ڪر پر بهرحال اهو گهوڙو مون کي کپي. سو نيٺ ان وزير جي دماغ ۾ هڪ ڳالهه اچي وئي. سو بادشاهه کي چوڻ لڳو ته بادشاهه سلامت اهو ڪم هڪڙو ماڻهو ڪري سگهي ٿو جيڪو پنهنجي راڄ ۽ پنهنجي ڳوٺ ۾ آهي. سو بادشاهه چوڻ لڳو وزير کي ته ڀلا اهو ڪهڙو ماڻهو آهي جيڪو اهو ڪم ڪري سگهي ٿو. سو هتي اهو وزير چوڻ لڳو ته فلاڻو جادوگر آهي، نامي گرامي جادوگر آهي، اها هر شيء کي جادو سان ننڍي ڪري ۽ ان کي کڻي ايندو آهي. مطلب ته ڪا ٻڪري ٿي وئي ان کي ٻلي ڪري سگهي ٿو يا ڪا ٻلي هجي ان کي ڪوئو ڪري سگهي ٿو يا ڪو ڪوئو هجي ته ان کي ڪا نه ڪا شيء مطلب ته ڪا ننڍي شيء ڪري ان کي آساني سان کڻي سگهجي ٿو. سو انهي جادوگر کي پاڻ چونداسين اهو جادوگر پنهنجو ڪم ڪري ڏيندو. سو نيٺ بادشاهه چوڻ لڳو وزير کي ته انهي جادوگر کي گهرايو وڃي. سو نيٺ اها ڳالهه وڃي انهي جادوگر کي معنيٰ نياپو مليو ۽ جادوگر به اچي بادشاهه جي بادشاهي ۾ ٺڪ سلام. هاڻي جادوگر چوڻ لڳو بادشاهه کي ته بادشاهه سلامت توهان مون کي گهرايو، خير آهي ڪهڙو ڪم آهي؟ سو نيٺ بادشاهه سڄي حقيقت ڪري انهي جادوگر کي ٻڌائي ته هي ڪم توکي ڪرڻو آهي ۽ اهو اڇي رنگ جو گهوڙو مون کي ڪنهن به حال ۾ آڻي ڏي، فلاڻي هنڌ شهزادو آهي، ان شهزادي جي بادشاهي ۾ اهو گهوڙو اڇو موجود آهي، توکي اتي وڃڻو پوندو، آئون توکي منهنجو گهوڙو ڏيان ٿو، جيڪا شيء چئو توکي ڏيان ٿو، تون ان شهزادي جي بادشاهي ۾ وڃ ۽ اهو گهوڙو مون کي آڻي ڏي، تو وٽ جادو آهي، تو وٽ علم آهي اهو گهوڙو مون کي کپي. جيڪا به مال ملڪيت ڌن دولت پنهنجي منهن سان گهرندين سا توکي ملندي. سو جادوگر لالچي سو چوڻ لڳو انهي لالچ ۾ ته ڀلي ٺيڪ اهي بادشاهه کي چوڻ لڳو ته اهو گهوڙو توکي آئون آڻي ڏيندس. سو نيٺ خيرن جو بادشاهه کان هن جادوگر ورتو اهو گهوڙو ۽ چوڻ لڳو بادشاهه کي ته هاڻي آئون انهي گهوڙي تي چڙهي وڃان ٿو انهي شهزادي جي بادشاهي ۾ ۽ اهو گهوڙو توکي آئون آڻي ڏيندس جيڪو اڇي رنگ جو آهي. سو نيٺ اتان موڪلائي ۽ چڙهيو گهوڙي تي جادوگر هاڻي اچي پيو انهي شهزادي جي بادشاهي ۾. هاڻي بادشاهيون اهي تمام پري هونديون هيون جهنگ وغيره جام ايندا هئا. سو هڪڙي جهنگ منجهان انهي جادوگر جو گذر ٿيو. هاڻي اچي پيو جهنگ منجهان گهوڙي تي چڙهيو هاڻي چوندو اچي پيو ته هاڻي بادشاهه کي ته مون چئي ڇڏيو ته اهو گهوڙو اڇو آئون آڻي ڏيندس پر هاڻي مون ڪئي ته غلطي آهي پر هاڻي اهو گهوڙو آئون ڪيئن آڻيان هاڻي هو به شهزادو آهي لازمي سو هن به پنهنجي حساب سان طاقت وارو هوندو. هاڻي ائين چوندو اچي پيو انهي جهنگ جي رستي مان اچي پيو سو نيٺ انهي جهنگ جي رستي سان هاڻي اچي پيو همراهه اچي پيو هاڻي اڳيان هڪڙو شينهن گس تي ويٺو هجي جادوگر جي نظر جڏهن شينهن تي پئي ته هن جون وايون بتال ٿي ويون ۽ چوڻ لڳو ته مار مڻيا هي شينهن اڄ ته مون کي کائي ويندو ڇا ڪيائين جو هن وٽ علم هو سو چوڻ لڳو ته هاڻي ڪجهه نه ڪجهه ڪريان نه ته هي شينهن مون کي کائي ويندو سو هن ڇا ڪيو پنهنجي علم سان انهي شينهن کي ڪتو بڻائي ڇڏي. هاڻ جڏهن شينهن جادو جي زور سان ڪتو ٿي ويو هاڻ هو ته ڪجهه نه ڪري سگهي. سو نيٺ جادوگر چوڻ لڳو صحيح آهي شينهن منجهان ڪتو ٿي ويو هاڻي ڪتو ڇا کائيندو؟ سو نيٺ ڀڳو انهي گهوڙي تي. هاڻي اهو شينهن جيڪو ڪتو ٿي ويو، ڪتو ٿي به هن جي پويان لڳو. هاڻي اچي پيو ڪتو ٿي هليو شينهن، سو اهو به هن جي پويان لڳو اچي. هاڻي ڇا ڪري، ڪتو ته ڪتو هجي. سو نيٺ اڳيان اڳيان وري انهي جادوگر کي گهوڙي تي بانز ڦري آيا. ٽي چار بانز ڦري آيا. هاڻي بانزن اچي جادوگر سان اهڙو ڪم ڪيو جو هن کي بيهه ڦٽي ڇڏيو، صفا زخمي ڪري ڇڏيو. هاڻي جادوگر چوڻ لڳو، مار مصيبت، سويري شينهن گڏيو، هن کي مون ڪتو بڻائي ڇڏيو، پر هاڻي انهي بانزن جو ڪجهه ڪريان. هاڻي جادوگر ته پنهنجي علم جي ذريعي پنهنجي پڙهائي ڪجهه ڪري سو پڙهائي ڪري ۽ ان کان پوء ان بانڌن جو ڪجهه ڪري سو جيڏي مهل پڙهائي ڪري سو بانڌ ٽي چار هجن اچي ان کي جهو ڏيو ٻوٿ ٻوٿ ۾ رنبڙا هڻيو وڃن ليا زخمي ڪريو وڃن ليا سو نيٺ جادوگر جو ڪجهه به نه ٿيو ان بانڌن کي ڪجهه به نه ڪري سگهيو سو چوڻ لڳو جادوگر هاڻي وڃي ڏسان ڪو ڪٿي ڪو ملم پٽي ڪرايان يا ڪو اهڙو ملي وڃي هاڻي ماڳهين زخم وارا سور پيا ڪن، هاڻي هن باندرن منجهان ته جان ڇٽندي ڪونه. سو نيٺ جادوگر اتان نڪتو، گهوڙي تان گهوڙي کي هڪليندي اسپيڊ منجهه تمام تيز هڻندو هڻندو هڪڙي اهڙي علائقي ۾ پڳو اتي به جهنگ هجي. سو ڏسي ٿو هڪڙي جهوپڙي اتي ٺهي پئي هجي. چوڻ لڳو ته هاڻي هي جهوپڙي آهي، ڏسان ڀلا هن جهوپڙي ۾ ڪو ماڻهو ماڻهو هجي ته ڪو پنهنجا هي زخم وغيره جيڪو آهي سو انهن جي ڪا پٽي وغيره ڪرايان يا ڪجهه نه ڪجهه ڪريان. هاڻي ماڳهين زخم سور ٿا ڪن، هن باندن ته مون کي ڦٽي ڇڏيو. سو نيٺ اهو جادوگر آيو ان جهوپڙي ۾ ۽ اچي در کڙڪائڻ لڳو. جهوپڙي ۾ در لڳل هجي. سو نيٺ اتان اهو فقير نڪتو. فقير به ڪهڙو اهو ساڳي. هاڻي اهو فقير نڪتو سو هتي فقير جيئن در کوليو ڏٺو جادوگر کي ته فقير سڀ ڳالهيون سمجهي ويو. فقير ته پهتل هو. سو نيٺ جادوگر پنهنجي سڄي حقيقت ۽ سچائي ڪري ٻڌائي ته آئون جادوگر آهيان ۽ هي نموني سان مون کي جيڪو سو باندن ڦٽي ڇڏيو ۽ زخمي ڪري ڇڏيو. جي تون منهنجي ڪجهه مدد ڪرين ڪجهه منهنجا زخم وغيره آهن منهنجا صحيح ٿي وڃن. سو نيٺ ان فقير ڪجهه نه چيو انهي جادوگر کي ۽ چوڻ لڳو ته ڀلي ٺيڪ اهي. سو ان فقير ڇا ڪيو؟ فقير الله وارو ماڻهو سو ان پاڻي جو گلاس ڀري ۽ ڪجهه ان کي پڙهي دم وغيره ڪري ڏني جادوگر کي ۽ چوڻ لڳو ته هي پي تون صحيح ٿي ويندين. سو نيٺ اهو پاڻي وغيره جيڪو گلاس هو سو انهي کنيو جادوگر ۽ جيئن پيتين ته ان جا زخم سور وغيره سڀ ختم ٿي ويا ۽ هو صحيح سلامت ٿي ويو. سو جادوگر چوڻ لڳو فقير کي ته فقير سائين تنهنجون مهربانيون تو مون کي چڱو ڀلو ڪيو. سو نيٺ فقير کان جادوگر موڪلائي وري چڙهيو گهوڙي تي ۽ سڌو رخ ڪيائين انهي شهزادي جي بادشاهي ڏانهن. هاڻي هڻندي هڻندي آيو ان شهزادي جي بادشاهي ۾ ته هاڻي ان شهزادي جي محل جي اڳيان گهوڙو اهو سفيد اڇي رنگ جو ٻڌو پيو هجي. جادوگر جيئن آيو ۽ ڏٺئين ته اڙي گهوڙو ٻڌو پيو آهي. ڪير به ڪونهي، وارو ڪريان جو انهي گهوڙي کي پاڻ سان گڏ کڻيو وڃان. سو ڇا ڪيو جادوگر آيو ۽ اچي پڙهائي ڪئين. پڙهائي ڪري ڪجهه انتر منتر جادو ڪري پڙهي ۽ انهي گهوڙي کي ڪئين ننڍي سائيز ۾ ڪيائين ننڍو ۽ هنئين بوتل منجهه ۽ بوتل جو ڍڪ ڀچائي ۽ هڻندي پنهنجي ڳوٿري ۾ ۽ چڙهيو گهوڙي تي ۽ ٿيو رفو چڪر اتان انهي شهزادي جي بادشاهي منجهان. هاڻي هڻندي هڻندي اڃا انهي شهزادي جي بادشاهي ۾ هجي انهي ڳوٺ ۾ هجي. هاڻي جادوگر اچي پيو. هاڻي گهوڙو به ان کنيو اتان انهي بوتل ۾ بند ڪيو. هاڻي آيو انهي ڳوٺ ان علائقي جي پاسي منجهان هڪ ندي چئجي اها وهي پئي، شاخ چئجي، واهه چئجي، ندي چئجي، ان ۾ پاڻي وهندل هو. سو انهي جادوگر ڏٺو جڏهن پاڻي، جادوگر کي لڳي گرمي، سو چوڻ لڳو ته پاڻي تمام تازو وهندل آهي، سٺو ۽ ڀلو پاڻي آهي، ڇو نه ڪجهه ٽيم هتي آرام ڪري انهي پاڻي ۾ وهنججي ۽ وهنجي پوء وري نڪرجي. سو انهي ڇا ڪيو اها ٿيلهي اها ڳوٿري انهي ندي انهي شاخ انهي واهه جي ڪناري تي رکندي ۽ پاڻ لڳو وهنجڻ. سو قدرت سان انهي ٿيلهي منجهان انهي ڳوٿري منجهان اها بوتل جيڪا هئي سا رڙهي انهي پاڻي منجهه ڪري پئي. جادوگر کي خبر ئي نه پئي. جادوگر وهنجڻ ۾ مصروف هجي سو وهنجي ۽ ٻاهر نڪتو ۽ بوتل وارو ڌيان ئي ڪونه ڏني. اها بوتل گهوڙي واري جيڪا جنهن ۾ گهوڙو قيد هو سو اها ڪري انهي پاڻي ۾ ۽ جادوگر جانچ ئي ڪونه ڪئي اها ڳوٿري کڻندي چڙهيو گهوڙي تي وينتي معنيٰ وينجهي ورتائين سو گهوڙي تي چڙهيو ۽ وري نڪتو واپسي سو اها بوتل ڪري پئي انهي پاڻي منجهه. پاڻي به وهندل هجي. هاڻي اهو جادوگر گهوڙي تي چڙهيو نڪتو. هاڻي سڌو آيو انهي بادشاهه جي بادشاهي ۾، اچي پڳو ان بادشاهه وٽ جنهن کي چئي آيو آئون تنهنجي لاء گهوڙو کڻي ايندس. سو اچي بادشاهه جي بادشاهي ۾ پڳو ته بادشاهه ڏٺو ته ڏاڍو خوش ٿيو. بادشاهه چوڻ لڳو انهي جادوگر کي ڏي خبر ڪم مارو ڪري آئين نه، گهوڙو کڻي آئين شهزادي کان يا نه؟ ته هتي جادوگر چوڻ لڳو ته ڪو آئون ايرو غيرو ٿوري آهيان، اهو ڪم مون دير ئي ڪونه ڪيو، آئون کڻي آيو آهيان. سو هتي بادشاهه کان رهيو نه ٿيو، سو چوڻ لڳو ته هاڻي وارو ڪر، جلدي ڪر اهو ڪڍ گهوڙي کي، آئون ڏسان ته سهي اهو گهوڙو ڪهڙو آهي. سو نيٺ جادوگر پنهنجي ٿيلهي ۾ هٿ وجهي ته بوتل هجي ئي نه. هاڻي جادوگر جڏهن پنهنجي ٿيلهي ۾ هٿ وڌو، هاڻي بوتل ته هجي ئي نه. جادوگر جون وايون بتال ٿيون ته بوتل وئي ته آخر وئي ڪيڏانهن؟ هاڻي هيڏانهن هوڏانهن گهڻي ڳولي بوتل هجي ئي نه. سو هتي جادوگر چوڻ لڳو بادشاهه کي ته بادشاهه سلامت بلڪل آئون بوتل ۾ انهي گهوڙي اڇي واري جيڪو رنگ جو جيڪو هو ان کي آئون هڻي کڻي آيو هوس پر خبر ناهي الائي ڪيڏانهن وئي هلي آهي. سو نيٺ بادشاهه کي چڙهي وئي ڪاوڙ. سو بادشاهه چوڻ لڳو تون ڪوڙ ٿو هڻين توکي آئون نه ڇڏيندس. سو سپاهين کي چيائين ته وارو ڪريو انهي جادوگر کي جهليو هڻو قيد ۾ مون سان ٺڳي ٿو ڪري. سو جادوگر چوڻ لڳو ته نه اهڙي ڳالهه ڪونهي آئون سچي ۾ اهو گهوڙو کڻي آيو هوس بوتل ۾ بند ڪري آيو هوس. سو نيٺ جادوگر ته جادو ڄاڻندل هو، سو جيئن سپاهي بادشاهه جا وريا ان کي جهلڻ جي لاء، سو هن ڪيو جادو انهي انهي مهل غائب ٿي ويو، وڃي ڪنهن ٻئي علائقي ۾ پڳو، سو جادوگر چوڻ لڳو، مار ڀڻيا هي ڪيڏانهن وئي هلي؟ بوتل ماڳهين سر تي ويو منهنجو، بادشاهه ماڳهين مون کي قيد تي ڪيو، آخر آئون اهو گهوڙو اڇي رنگ جو آئون بوتل ۾ بند ڪري کڻي آيو ته آخر ويو ته اهو ويو ڪيڏانهن؟ سو نيٺ چوڻ لڳو ته هاڻي هيئن ڪريان ڀلا اها آخر وئي ته آخر بوتل وئي ڪيڏانهن؟ سو پنهنجو جادو هلائڻ لڳو ۽ جادو هلائي ڏسي ته اها بوتل جتي وينتو پئي اها بوتل انهي ڳوٿري منجهان رڙهي انهي پاڻي ۾ ڪري ته اتي جادوگر چوڻ لڳو ته مار ڀڻيا اها ته بوتل وڃي پاڻي ۾ ڪري. سو نيٺ وڃي پاڻي ۾ ڪري ۽ هوڏانهن شهزادي کي خبر پئي ته گهوڙو هن وارو هجي ئي نه. سو اهو شهزادو پريشان ٿي ويو. شهزادو چوڻ لڳو پنهنجي سپاهين کي، پنهنجي وزيرن کي، وارو ڪريو گهوڙو مارو ويو ڪيڏانهن؟ ان گهوڙي کان سواء ته آئون اڌورو آهيان. ان فقير مون کي گهوڙو ڏنو هو، هاڻي اهو گهوڙو منهنجو ڪم جو هو، سو اهو گهوڙو هاڻي ويو ته آخر ويو ڪيڏانهن؟ سو نيٺ وزير سپاهي انهي شهزادي جا لڳا انهي گهوڙي کي ڳولڻ جي لاء، سو انهي گهوڙي جي تلاش ۾ هاڻي جادوگر به پتو ڪري ورتو ته اها بوتل گهوڙي واري ڪري آهي پاڻي ۾. هاڻي قدرت سان اها پاڻي ۾ ڪري ته هاڻي اتي ڪنهن ملڪ جي بادشاهه جي ڌيء شهزادي پنهنجي ٻن داسين سان گڏ ڪا گهمندي ڦرندي آئي پئي. هاڻي اها واهه، اها ندي، اها شاخ جيڪا چئجي ان منجهه اڇي رنگ جو گهوڙو جنهن بوتل ۾ بند هجي اها بوتل ترندي به اچي. شهزادي جي نظر اتي پئجي ويئي ان بوتل تي. سو شهزادي چوڻ لڳي پنهنجي داسين کي هي ڏسو بوتل وڃي پئي پاڻي ۾ ترندي ترندي هن جي اندر اڇي رنگ جو گهوڙو آهي ڪيڏو نه حسين ۽ خوبصورت آهي وارو ڪريو اهو کڻي اچو ۽ مون کي ڏيو. سو نيٺ هڪڙي داسي ان پاڻي ۾ ٽپو ڏنو ۽ وئي وڃي اها بوتل ڪڍي آئي ۽ اچي ڏني شهزادي کي ۽ شهزادي کي چوڻ لڳي ته، هي ڏس، کڻي آيس تنهنجي لاء آئون. شهزادي کي چوڻ لڳي اها داسي. هاڻي شهزادي ڏٺو ۽ چوڻ لڳي ته هي اڇي رنگ جو گهوڙو چرپر پيو ڪري هني بوتل جي اندر، پر خبر ناهي هني بوتل ۾ هي هيڏو سارو گهوڙو ڪيئن آيو اندر. هاڻي اندر قيد لڳو پيو هجي. سو شهزادي چوڻ لڳي، هاڻي هلون بابا وٽ، منهنجي پيء بادشاهه وٽ هلون. داسين کي چوڻ لڳي شهزادي ۽ هن کي ڏيکاريون هي آخر مسئلو ڇا آهي. سو نيٺ خيرن جو اها شهزادي انهي بوتل کي کڻي سڌو پنهنجي پيء بادشاهه وٽ آئي ۽ چوڻ لڳي ته هي ڏس بابا هي اسان کي ملي آهي پاڻي ۾ ترندي ترندي بوتل، هن ۾ اڇي رنگ جو گهوڙو قيد لڳو پيو آهي. سو انهي شهزادي جي پيء بادشاهه ان به ڏٺي ته چوڻ لڳو ته واهه واقعي آهي ته هيء بوتل آهي هني ۾ هي گهوڙو اندر قيد لڳو پيو آهي صفا ننڍڙو گهوڙو ۽ هي اندر ڳالهائي پيو خبر ناهي ڇا ٿو چوي. سو نيٺ انهي بادشاهه حڪم ڪيو پنهنجي سپاهين کي ۽ چوڻ لڳو ته وڃو فلاڻي هنڌ هڪڙو همراهه ويٺو آهي جيڪو جانورن جي ٻولي سڃاڻي ٿو، ان کي وٺي اچو ته خبر پوي هي گهوڙو اندر جيڪو بوتل ۾ قيد آهي چوي ڇا ٿو. سو نيٺ اهي سپاهي ويا انهي همراهه کي وٺي آيا. هاڻي خيرن جو اهو همراهه به اچي اتي پڳو ان شهزادي جي پيء وٽ، انهي شهزادي جي بادشاهه پيء وٽ، سو اچي پڳو ۽ اچي انهي جيڪو بوتل ۾ قيد هجي گهوڙو اچي ان جي ٻولي ٻڌي، سو چوڻ لڳو اهو همراهه انهي شهزادي جي پيء کي، بادشاهه کي چوڻ لڳو ته هي فلاڻي هنڌ هڪڙو شهزادو آهي، جيڪو بادشاهي ڪري ٿو، هي گهوڙو ان جو آهي ۽ هن کي جادوگر ننڍي سائيز ۾ ڪري هن بوتل ۾ بند ڪري ڇڏيو آهي ۽ هي گهوڙو چئي ٿو ته مون کي منهنجي ڌڻيء وٽ، منهنجي شهزادي وٽ ڇڏيو وڃي. سو نيٺ اهو بادشاهه چوڻ لڳو شهزادي جو پيء اهو چوڻ لڳو ته ڀلي ٺيڪ آهي هن کي ان وٽ ڇڏي اينداسين. ته هتي شهزادي انڪار ڪرڻ لڳي ۽ چوڻ لڳي ته نه هي گهوڙو ڪيڏو نه حسين ۽ خوبصورت آهي هن کي ڇڏيندس آئون اتي ڪڏهن به نه، هن کي آئون پاڻ وٽ رکندس، هتي آئون انهي شهزادي کي هيء گهوڙو اڇي رنگ جو آئون نه ڏيندس. سو شهزادي انڪار ڪرڻ لڳي ۽ هوڏانهن جادوگر کي به خبر پئجي وئي ته ڪا اها بوتل جنهن ۾ گهوڙو آهي، اها وڃي فلاڻي هنڌ شهزادي کنئي آهي. سو جادوگر ڄاڻندو هو. سو جادوگر چوڻ لڳو ته هاڻي هن بادشاهه وٽ جنهن جي لاء مون اهو ڪم ٿي ڪيو، ان جي راڄ ۽ ڳوٺ منجهان ته آئون نڪري آيو آهيان. هن مون سان سٺو نه ڪيو، هن جي لاء مون هي ڪم ڪيو. ڇو نه وڃي انهي شهزادي وٽ وڃان ۽ شهزادي کي سڄي حقيقت ڪري ٻڌايان. سو نيٺ جادوگر آيو شهزادي وٽ ۽ شهزادي کي چوڻ لڳو ته شهزادا مون کي معاف ڪر، مون کان غلطي ٿي وئي ۽ سڄي حقيقت ڪري انهي شهزادي کي ٻڌائي ته هي مسئلو هيئن آهي ۽ مون هي ڪم ڪيو. تنهن تي شهزادو چوڻ لڳو جادوگر کي ته ڪا ڳالهه ناهي، تون تمام سٺو ماڻهو آهين جيڪو ههڙو غلطي وارو ڪم ڪري به پنهنجي سزا مڃين پيو ۽ چوين پيو ته مون هي غلط ڪم ڪيو آهي سو تون تمام سٺو ماڻهو آهين توکي ڪا به سزا آئون نٿو ڏيان هاڻي ٻڌاء ته ڀلا اهو گهوڙو منهنجو هينئر ڪٿي آهي؟ سو نيٺ جادوگر سڄي حقيقت ڪري انهي شهزادي کي ٻڌائي ته گهوڙو فلاڻي هنڌ آهي بادشاهه ان جي ڌيء شهزادي کنيو آهي انهي پاڻي مان اها بوتل ترندي وئي پئي. مطلب ته سڄي حقيقت ڪري انهي جادوگر انهي شهزادي کي ٻڌائي. هاڻي انهن ڳالهين جي خبر انهي بادشاهه کي پهچي وئي جيڪو بادشاهه شهزادي سان جنگ ڪرڻ ٿي چاهي. انهي بادشاهه کي خبر پهچي وئي ته فلاڻي هنڌ شهزادي جو پيء بادشاهه آهي انهي شهزادي وٽ اهو گهوڙو موجود آهي. سو نيٺ انهي نياپو ڪيو انهي شهزادي جي پيء بادشاهه ڏانهن ۽ چوڻ لڳو ته اهو گهوڙو مون کي ڪنهن به حالت ۾ ڏيو نه ته آئون اوهان سان جنگ ڪندس. سو نيٺ انهي ڳالهه جي خبر ان شهزادي جي پيء بادشاهه کي پهچي وئي. سو اهو بادشاهه چوڻ لڳو ته هي ڳالهه هي آهي تنهن جي ڪري هن کي گهوڙو کپي ٿو ۽ جنگ ڪرڻ ٿو چاهي. هاڻي ان شهزادي جي پيء بادشاهه کي به خبر پئجي وئي. سو انهي بادشاهه ان شهزادي جو پيء جيڪو بادشاهه هو، ان نياپو ڪيو انهي شهزادي ڏانهن ۽ چوڻ لڳو ته پاڻ انهي بادشاهه سان جنگ ڪنداسين. هاڻي شهزادي وارو پيء ۽ اهو شهزادو پاڻ ۾ گڏجي ويا. مطلب جنگ ڪرڻ جي لاء هني بادشاهه سان. هاڻي اڃا ٽيم ئي ڪونه ٿيو، پاڻ ۾ گڏاڻا ئي ڪونه، سپاهي هنن گڏ ڪيا ئي ڪونه، ته ايتري ٽيم ۾ هني بادشاهه اچي حملو ڪيو شهزادي جي پيء تي ۽ اچي سپاهين تي، ته ايتري ٽيم ۾ هو شهزادو پنهنجا سپاهي وٺي پڄي ويو ۽ اچي حملو ڪيائين انهي بادشاهه تي جيڪو بادشاهه جنگ ڪرڻ ٿو چاهي، انهي تي اچي حملو ڪيائين ۽ چوڻ لڳو ته هاڻي توکي آئون معاف نه ڪندس، تون بيمان آهين ۽ جنگ ڪري بادشاهي ماڻهن جون ڦٻائين ٿو. سو نيٺ شهزادي ڇا ڪيو، انهي جنگ واري بادشاهه جي سسي لاهي ڇڏي ۽ ان کي ماري ڇڏي. تنهن تي شهزادي جو پيء بادشاهه چوڻ لڳو انهي شهزادي کي ته تون تمام بهادر آهين ۽ تمام سٺو شهزادو آهين ۽ تمام نيڪ دل آهين جيڪو پنهنجي بادشاهي جي باري ۾ سوچين ٿو ۽ بادشاهه جي ماڻهن جي لاء سوچين ٿو ۽ هني بادشاهه سان تون جنگ ڪرڻ جي لاء تيار آهين تون تمام بهادر آهين هونء به تنهنجو گهوڙو منهنجي ڌيء شهزادي کي پسند آهي، ڏيڻ به نٿي چاهي، چوي ٿي ته پاڻ سان گڏ رکندس ۽ تون به بهادر آهين، آئون توکي منهنجي ڌيء شهزادي پرڻايو ڏيان ٿو ۽ ان سان تنهنجي شادي ڪرايان ٿو، ڇا توکي منظور آهي؟ ته هتي شهزادو چوڻ لڳو ته ڪا ڳالهه ناهي، جي اگر تون ان ۾ راضي آهين، بادشاهه کي چوڻ لڳو، جي اگر تون ان ۾ راضي آهين ته آئون تنهنجي ڌيء شهزادي سان شادي ڪرڻ جي لاء تيار آهيان. سو نيٺ خيرن جو انهي شهزادي انهي شهزادي جي ٿي وئي شادي. هاڻي شهزادو چوڻ لڳو شهزادي کي ته هاڻي وارو ڪري اها بوتل کڻي اچ ۽ ان کي گهوڙي کي آزاد ڪريون ڪافي ٽيم کان اهو گهوڙو انهي بوتل ۾ قيد آهي. سو هاڻي اهو جادوگر به اتي موجود هجي جادوگر به انهي بادشاهه وٽ انهي شهزادي وٽ رهڻ لڳو. سو شهزادو چوڻ لڳو جادوگر کي ته هاڻي وارو ڪر ۽ هني بوتل منجهان هني گهوڙي کي آزاد ڪر ۽ پنهنجي اصلي وڏي سائيز ۾ ڪر. سو نيٺ جادوگر دير ئي نه ڪيو ۽ انهي بوتل منجهان انهي اڇي رنگ جي گهوڙي کي آزاد ڪيو ۽ ان کي جيئن اڳ ۾ هو ائين ئي وڏي سائيز ۾ ڪري ڇڏين. دوستو هي ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي اميد آ ته هي ڪهاڻي توهان کي پسند آئي هوندي. وري حاضر ٿينداسين نئين ڪهاڻي سان گڏ. منهنجي چينل کي سبسڪرائيب وڊيو کي لائيڪ ضرور ڪندا جتي هجو آباد هجو الله حافظ.